نویسکار، هلبستوان، زمانزان و رخنوان رزو آنگو عبدالرزاق علی عیسی اوسی دروژا ده مها دهان سال 1905 لگند دکشوریه یه گندوار باجار قامشلو یه روژاوای کردستان جدایک بویا. خوندنا خوایا سرطایی لگند تنوری و یا ناوندی و بکالوریا لباجار قامشلو بداوی آنیا. آرو، رزو، ستیر، آزاد، پرس، عبدالرزاق اوسی و رزو اوسی ناونیشان توروانی بون. گوش سال 1907 و رزو لخوا کرو بون و نویساندن خوا لگلک کووار و روزنامه‌وانان ده وکو ستیر، آرمانچ، دوگر، پرس، متین، دنگ آزادی، زانین و گلک کووار و روزنامه دین ده بلاف دکرن. سال 1971 به مبستا خوندنا خوا رزو چو برلینا پایتخت آلمانیای و پشتی 2 سالان چو یکیتیا سوویت هر 2 سالن پیشی وی خوندنا خوا لباجارن باکو و کریورک و پشتی ویکی لموسکوی اندازیاریا بترول لانستیتوا گوبکینا بردوام کر. پشتی ورگرتنا ماستر رزو سال 1908 وگریا سوریه 10 سالان لباجار رملانه و 13 سالان وک اندازیاریه کی پسپور سربخوا لباجار قامشلو کار دکر. رزو گله گوتار و لیکولین بلاو دکرن. هروها هلبست گونشوب و نوجنجی دنویساند. شانو دکوواران ده بلاو دکرن. فلکلور دایه هف و بلاف کریا. کرته چیروک دنویساندن. چیروکان زاروکان دانه هف و 5 پرتوک بناوی دیگدیکو لبهناره باوی هبون شنگه و پنگه فندا شمال چاپ کرنه. رزو به کردی دنویساند و دکتر محمد نجاری او ورگراندنه بو زمان عربی. ده سال 1977 ده کورسین فیربونا زمان کردی لباجار موسکوی جی گروپک خورتین کرد این زانینگه را وکر بو. ده سال 1977 ده بو اندام کمیته دامزراندنا هفبندا کاوا بو ویجایا کردی. ده سال 1978 تا سال 1980 بو اندام کمیته آمدکار بو پیک آنینا یکبونا کوملین خوندکارن کرد لأوروپای. ده سال 1980 تا سال 1981 بر پرسیارتیا بلاوکا روناکبیر لسوریه دکر. ده سال 1982 تا سال 1984 بزاگروس حاجوره سرکیشیا فیربونا کورسین زمان کردی لنافچین پارزگاه حسکه دکر. ده سال 1983 تا سال 1993 بر پرسیارتیا کووارا ستیر دکر. ده سال 1993 اندام کمیته برپرسیار آکووارا پرس بو. دو سال 2002 انده اندام و یک جدامزرینرین کمیته خلاتا جگرخون بو. دو سال 2003 انده بو اندام کمیته شیوردارین کووارا پیل گول آلمانیای دردکت. هر وها ده همان ساله ده بو اندام پنا کرد. دو سال 2003 انده و خوندی چالاکین 100 سالیه جگرخون لآمده و ازمیر بو. لور خوندنک دبرهمن جگرخون ده پیشکش کر. دو سال 2004 ده اندام و چالاک دیر کومجوینا دویمین یا روژن ویجهی لآمده بو. دو سال 2005 ده اندام کنفرانسا پنا کرد و پنا ترک بو. دو سال 2006 ده اندام و چالاک دیر فستیوالا روشنبیری یا دویمین آل دهوکی بو. دو سال 2008 ده اندام و چالاک دیر فستیوالا جگرخون لحولیری بو. دو سال 2008 ده ورگیر خلات یکمین آفابل لوانی بو. د چار آدار سال 2010 ده جبر کو راستی نخوشیه که گران هات کوچا خویا داوی کر لگند خوا دکشوریه یه گندوار باجار قامشلو بخاکه هات سپارتن.